السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ اڄ 28 اگست شام 6 وڄے the time تھیندا پئے۔ جی جی، اڄ 28 اگست شام 6 وڄے the time تھیندا پئے تے اتھاں کر پاݨی دا بہاؤ تیز تھی ڳئے۔ ضلع بہاولپور تے موضع عباس نگر، جیڑھا گرنالا بند سݙیندے نا، اتھاں کر بند تقریباً بند تاں ہئی کنا، زمین ٻہوں اتے ہئی، زمینی کٹاؤ دریا نے کر گھدے تے دریا ہݨ زمین وی چیندا پئے تے نال فصلیں اچ وی پاݨی آندا پئے، زمین اچ وی پاݨی آندا پئے۔ مطلب ہے کہ جیڑھی جیڑھی زمین اوندے برابر آ ڳئی ہے، پاݨی زمین دے برابر آ ڳئے۔ تساں ݙیکھ سڳدے ہو، شہر تھوڑا جیہا نظردا پیا ہے، سامݨے سورج ہے نا، تنگ کریندا پئے۔ لوگ اپݨے فصلاں کٹیندے کھڑن۔ اتھاں میں ہر ݙوجھی ݙیہاڑ آنا، ہر ہک ݙیہاڑ بعد اتھاں کر آنا تے فصلاں اتھاں کافی سارے ہن، لوگاں نے کٹ وٹ گھدے ہن۔ تے ہݨ میں ول پہنچاں، اتھاں کر پاݨی ٻہوں دور ہئی۔ ہݨ تساں ݙیکھدے وے پاݨی کتنا نزدیک کھڑے۔ اے پاݨی اے آ چکے۔ پہلے پاݨی ٻہوں دور ہئی، ہݨ پاݨی ٻہوں نزدیک آ چکے وے نا۔ اے کہیں ٹائم پاݨی نا زمیناں اچ چڑھ ویسی۔ سڑک ہئی، لوگ، میں پہلے آندا رہ ڳیا، کافی دریا دور ہئی ایں نلکے توں تے ایں فصل توں نا کافی دریا دور ہئی۔ ہݨ دریا بالکل قریب آ ڳئے۔ ہک تاں پچھوں ٻیٹھا ہے، تنگ کرے۔ ہاں چچا، کیا حال ہے؟ بسم اللہ بھائی، کیا حال ہے؟ تساں سݨاؤ۔ ٹھیک ہے بھائی۔ چڑھا کھڑے دریا؟ جی ہاں، جی ہاں، دریا۔ اے تاں میں کل آیا، زمین بچی پئی، اڄ زمین ہی ختم ہے۔ اڄ زمین ختم تھی۔ اے شودے کٹ تے ویلے واڑ چا ڳئے، ول ٻئی زمین ہی ختم تھی ڳئی۔ جی، جی، جی۔ ایکڑ واڑن پر ٹک ڳیا۔ پروں ایکڑ واڑن دا ہک ایکڑ ہئی، او پورا کٹ ڳئے۔ تے اوندے اتے وی، او وی زمین ڳئی، تے نال ٻئے واڑ بچے کھڑے ہن، او وی زمین ڳئی۔ اتھاں کر گھاہ ہئی، میں تہاکوں پراݨی ویڈیو وی ݙکھیساں۔ اتھاں کر گھاہ ہئی، تقریباً او وی ایکڑ کھن ہئی، او وی ایکڑ ختم تھی ڳئے۔ ساری لت ختم تھی ڳئی، جلدی لڳی۔ اوئے ہوئے۔ ہاں، تہاݙی قربانی منگی کھڑے۔ السلام علیکم۔ باقی ساری راندی ہے، کیا حال ہے؟ اوئے، باقی ساری راندی ہے۔ اور رانا صاحب، کیا حال ہے؟ رضوان، کیا حال ہے؟ تساں سݨاؤ۔ ٹھیک ٹھاک۔ کتنا دے یار، نظر دے ڳئے۔ یار، اتھاں تاں پاݨی کافی آ ڳیا۔ اے پرسوں اے پورا ایکڑ پیا، اے جیڑھا اے ٹک تے چا ڳئے واڑ۔ اتھاں گھاہ آلا پورا پیا ہئی، او علاقہ ہی ختم تھی ڳیا۔ اتھاں اے واڑ ٹک ڳئے، ہک ایکڑ، 2 ایکڑ پئے ہن تے او وی بالکل ختم تھی ڳئے۔ تارا کوئی کائنی۔ تارا کوئی کائنی، اوراں ہی کھڑدے ہن۔ ایں سپیڈ تارا کوئی آ ہی نہیں سڳدا، جیڑھا حال تھیا تارے جیڑھے ہن تکڑے، او بابا ایں سپیڈ۔ اچھا، اے نا اتھاں کر پہلے کٹاؤ ٻہوں زیادہ کیتے سی، کل تک، پرسوں تک میں آیا، اتھاں 1 ایکڑ، 2 ایکڑ واڑ لوگ پہلے کٹ ڳئے۔ ہݨ جیڑھے بچے کھٹے واڑ ہن، انہاں اچ وی پاݨی آ ڳئے تے ہݨ انہاں دی کٹاؤ وی ٻہوں مشکل تھی ڳئی ہے۔